الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبه سيد المرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. میلاد حضور دا آ ڳئے، اساں جشن مناوݨا ہے۔ میلاد حضور دا آ ڳئے، اساں جشن مناوݨا ہے۔ ملک صاحب کیا دے کھڑے نا؟ سرکار دی آمد ہے، گھر خوب سجاوݨا ہے۔ سرکار دی آمد ہے، گھر خوب سجاوݨا ہے۔ میلاد حضور دا آ ڳئے، اساں جشن مناوݨا ہے۔ سرکار دی آمد ہے، گھر خوب سجاوݨا ہے۔ سرکار دی آمد ہے، گھر خوب سجاوݨا ہے۔ عالم ارواح دے اندر رب پاک میلاد منایا۔ عالم ارواح دے اندر رب پاک میلاد منایا۔ آدم توں عیسیٰ توڑی کل نبیاں کوں سݙوایا۔ آدم توں عیسیٰ توڑی کل نبیاں کوں سݙوایا۔ اللہ کیا فرمائے؟ اشفاق تبسم صاحب، سوہݨے رب کیا فرمائے نبیاں کوں؟ توجہ کرائے۔ اے راج تے تاج تہاݙا، اے راج تے تاج تہاݙا، میݙے یار سجاوݨا ہے۔ اے راج تے تاج تہاݙا، میݙے یار سجاوݨا ہے۔ سرکار دی آمد ہے، گھر خوب سجاوݨا ہے۔ میلاد دی آمد ہے، گھر خوب سجاوݨا ہے۔ پڑھا لکھا مجمع، پڑھا لکھا مجمع، توجہ کرے، حدیث پاک دا ترجمہ ہے۔ خود پاک علی فرمیندے، جیڑھا پاک میلاد منیسی، ہتھ چا تے میلاد والے دے ناں تے۔ جیڑھا پاک میلاد منیسی، صدیق اکبر دا وعدہ اے، ہتھ پکڑ بہشت چ نیسی۔ صدیق اکبر دا وعدہ اے، ہتھ پکڑ بہشت چ نیسی۔ سرکار دی آمد دا اساں جھنڈا چاوݨا ہے۔ ہتھاں کوں جھنڈا بݨاؤ، جھنڈے تاں کائنی، ہتھاں کوں جھنڈا بݨاؤ چا۔ اساں جھنڈا چاوݨا ہے، سرکار دی آمد ہے، گھر خوب سجاوݨا ہے۔ سرکار دی آمد ہے، گھر خوب سجاوݨا ہے۔ سانول ہے اساں نعرہ لاوݨا ہے، سرکار دی آمد ہے، گھر خوب سجاوݨا ہے۔ کیا بات ہے۔ او لجپال نبی، کیا بات ہے، کیا بات ہے۔ ملک سجاد صاحب دا حکم ہے۔ کیا بات ہے۔ او لجپال نبی، ایویں خود فرمائے، دھیاں رحمت دا سامان ہوندین۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او لجپال نبی، ایویں خود فرمائے، دھیاں رحمت دا سامان ہوندین۔ کنڈا ویر کوں پٹدا سہندیاں نہیں، او کنڈا ویر کوں پٹدا سہندیاں نہیں۔ اے نازک دل انسان ہوندین، انہاں سختی آلا نہ دھڑکے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ او ویر بھاویں بھیݨ کتر تے رووݨ ݙیوے، ویر بھاویں بھیݨ دی زمین کھا ونڄے، بھرا بھاویں بھیݨ کتر تے رووݨ ݙیوے، بھیݨ ول وی آکھی ٻیٹھی ہوندی ہے، اللہ میݙے ویراں دا جتھ پیر ہووے، اتھے ہی خیر ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ میݙے ویراں دا جتھ پیر ہووے، اتھائیں خیر ہووے۔ ملک سجاد دی بھیݨ سجاد واسطے دعا منگے۔ ملک اعجاز دی بھیݨ میݙی بھیݨ ہے، دعا منگے، اللہ میݙے ویر سجاد دی خیر ہووے، اللہ میݙے ویر اعجاز دی خیر ہووے۔ میں قسم چا تے آہداں، او جݙݨ نیاݨیاں بھیݨیں، جݙݨ نیاݨیاں دھیریں آکھو دعا دے ہتھ چیندیاں، رب خالی کائنی مڑیندا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ اکبر۔ ہک جملہ ٻیا سݨو، میں اپݨے ویر دا حکم تے فرمائش کھڑا پڑھداں، اپݨے ویر دا حکم کھڑا پڑھداں۔ اللہ واسطے توجہ کرو، قبلہ حسنین شاہ صاحب، دعا ݙیسو، میں تہاݙا نوکر ہاں، سادات دا نوکر ہاں۔ قاری عمران صاحب آپ بھی دعا ݙیسو، قبلہ قاری سلیم صاحب، ملک بابا رفیق سئیں آپ دعا ݙیسو، تہاݙا پتر ہاں، میں پڑھ ویساں۔ اللہ دی قسم چا تے آہداں، او بھیݨ دا نکاح پیا تھیندا ہووے، دھی دا نکاح پیا تھیندا ہووے، سہیلیاں آکھن، اڑی بی بی، اڑی جیندے نال تیݙا نکاح پیا تھیندے، اے رنگ دا کالا ہے، اڑی اے ہتھ توں معذور ہے، پیراں توں معذور ہے، اڑی تیݙا کیویں گزارا تھیسے؟ تیݙا کیویں گزارا تھیسے؟ آکھے چپ کراں، او ویر دے پٹکے دی لڄ رکھݨ والی بھیݨ، ابے دی چٹی ݙاڑھی دی قدر کرݨ والی بھیݨ، دھی سہیلیاں کوں آہدی ہے، اڑی چپ کرو، ایندے کالے پن کوں ݙیکھاں یا ابے دی چٹی ݙاڑھی کوں ݙیکھاں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ او دھن آکھ پرایا ٹور ݙتی، او تیکوں دھی کیڑھے ݙکھ ݙیندی ہے، تیکوں پتر نی پٹکا چا ݙیندا، دھی جتیاں صاف کریندی ہے۔ ہووے گھر یا ڈول، ہو پردیس ونڄے، ملک سجاد ٻاہر چلا ونڄے۔ فون ہے، آہدے بابا جلدی آوے، میکوں مونجھ آئی ہے۔ کیا بات۔ یا رسول اللہ۔ حق ہے۔ ویر دا حکم پورا تھی ڳئے۔ میں ہݨ ماشاءاللہ۔ میں ہݨ پڑھداں۔ سجاد دی فرمائش پوری۔ ہݨ بابے رفیق دی فرمائش۔ حضور ڳالھیں نہ کرو۔ تساں اگر توجہ نہ کریسو تاں کون ساݙے کن توجہ کریسی؟ تہاݙا مہمان ہاں، اے ویراں دا حکم ہے۔ دھی دی شان پڑھی کیوں ہے؟ آکھو میݙے نبی دی زہرا جو آوے ہا، حضور اٹھی کھڑے تھیندے ہن۔ بے شک، بے شک، بے شک۔ حضور اٹھی کھڑے۔ بے شک۔ اللہ اکبر۔ آکھو حضور اپݨی دھی واسطے اٹھی کھڑن، لیکن اساں دھیاں دی قدر کیوں نہ ودھاؤں؟ کیا بات۔ توجہ کرو، اللہ واسطے توجہ کرو، میݙے سوہݨے نبی سئیں دے ناں تے ٹھرݨ والے، حضور دا میلاد مناوݨ والے۔